This is Jhangar Sir, the Barocha Madad of Hamayuna. Baroch Kul Panjagari. Abu Lakhai Tada. Ante Rai Bisha, Yari Bisha. Sardar Kula Bisha Chakar Sahib, Bhasi Saram Katala Ichi. شلادار کسی پنجادار کو اکھر لکھا رہا ہوں میرے نیسے کسی آشتا رکھا لہا چکا تو کیمرہ پجھے سائے ہوں جنگ شروع کی سائے رند بغا دی سائے پرستن پرسیدن آن پھدا سا بانلی کستا ایچا کرے بھار جنگا مکنے بانلی یہ کتا وزام کشتو ایرا رنداشتو زائفان ملے گنے ما پھدا دیا رہو بیروستان رندستان گرد تھا گرد تھا تو تمام رندار کل گرد تھا رند بھرے بھی لاشاری این کل گرد تھا گرد بزر تعالی ایشان هر شه فتح کرد نیش شهر هجد بچه را نو همان جنگ ها مفر نو بچه را نو سه بچه را تی لال نام بیشیر سیانا راستا کودا کرن اینا اشتی دی نو دا کو فرم بازا بشیالا فکوامی نو هند کورا شهر کسا بیانی پس مدر شاید آسرو اونے و
مجد تمي باحتا